سردار غلام نبی و سردار قاسم خان دو برات اتاں۔ وتی ہلک و بازار ءِ درستیں مردمانی سردار اتاں۔ چرے سرداراں دراہیں ہلک و ملک ءِ مردم وش و راضی اتاں، پرچا کہ اشاں وتی قوم ءِ ہر گپا را زرت و اے دوئیں سردارانی لوگ بانک ءَ چک نیست ات۔ اشاں ہدا ءِ گورا دست بستاں و دعا لوٹت کہ ہدا مارا نیک و نیکبختیں چک و اولاد بدنت۔ ہدا ءَ اشانی دعا ءَ را قبول کت و سردار غلام نبی ءَ و سردار قاسم خان ءَ را چک دات۔ اشانی لوگ بانکانی لاپ پر بوتاں۔ پرے گپ ءِ اشکنگ ءَ دراہیں قوم و قبیلہ چہ بانکانی لاپ پری ءَ گلا بال بوتنت کہ مئے سردارانی پشپد نوں گار و بیگواہ نہ بیت، پرچا کہ بازیں مدت ءَ پد بانک لال جان ءَ را ہدا ءَ چک دات۔ بزاں سردار غلام نبی ءِ لوگ بانک لال جان ات و سردار قاسم خان ءِ لوگ بانک زرجان ءَ را ہدا ءَ چک دات۔ یک روچے دوئیں برات دیوانجاہ ءَ نشتگ اتاں و اے فیصلہ اش کت کہ مئیگ و تئی لوگ بانکانی لاپ پر انت، گڑا بیا مروچی من و تو وتی عوام ءِ دیما وتی چکانی زاماتی ءَ کناں، پرچا کہ باریں مئے حال چے بیت دیما۔ دوئیں براتاں وتی پیداک نہ بوکیں چکانی کہ تنی وہدی لاپ ءِ توکا اتاں زاماتی اش کت۔ نامے ہم بست۔ سردار غلام نبی ءَ گوشت، لالا، منی چک جنکے و منی چک ءِ نام نازی انت۔ و سردار قاسم خان ءَ گوشت، منی چک بچکے، بہرام جان ءِ نام انت۔ پرچا کہ قاسم خان ءَ و سردار غلام نبی ءَ یقین ات۔ وہد گوزان بوت، تیوگیں دنیا سرپد بوت کہ سردار غلام نبی و سردار قاسم خان ءَ اے وڑیں کارے کتگ۔ گڑا چہ خراسان، یک ملکی ءِ نام انت، دگہ یک سرداری ءَ دل ءَ بچار کت کہ سردار غلام نبی و سردار قاسم خان ءِ لوگ بانک تنی وہدی چہ چک ءَ درا نہ بوتگ انت، آیاں پیسرا زاماتی کتگ۔ اے سردار ءَ وتی دل ءَ سوچ کت کہ من ہرچ وڑ کناں، اے زاگ ءَ بزاں نازی ءَ پیداک بوگ ءِ وہد ءَ دزاں و وتی کرا کارانی۔ سردار صاحب ءَ یک بلکے لوٹائینت و بازیں مال و لالچ ءِ دئیگ ءَ رند گوشتی کہ تو برو فلان ملک ءَ، بزاں سردار غلام نبی ءِ ہلک و بازار ءَ جست و پرس بکن و وتارا ہما بلک ءِ کرا ببر کہ سردار غلام نبی ءِ لوگ بانک ءِ بلک انت۔ اے بلک کہ سردار نوبت خان ءَ پہ سردار غلام نبی ءِ ہلک و بازار ءَ دیم دات، اے بلک ءِ نام بلک زربانو ات۔ بلک زربانو ءَ را اے ہم گوشگ بوت کہ ہمینچو زر و سور کہ من ترا دئیگا ہوں، آ بلک ءَ را من دو ہمینچو دیاں۔ ہما وہدا کہ چک ودی بیت تو پہ من بیاری، بلے کس سہی و سرپد مہ بیت۔ بلک زربانو کہ بلاہیں کواسے دن نہ بوگی ات، آئی ءَ وتی ٹانٹ و گلو مانچت انت و دیم پہ ہما ملک ءَ کہ آئی ءَ را دیم دئیگ بوت شت۔ وہدے کہ بلک زربانو ہما ملک و بازار ءَ سر بوت، گپ و تران بوت، چیزکے روچ ءَ بلک زربانو بلک زراتون ءِ گورا نشت و نرم نرم ءَ جستی کت۔ بلک زراتون، من وتی ہند ءَ را بلاہیں سردارانی لوگ بانکانی دن نہ بوگ بوتگاں، تو باریں وتی حالا بدئے۔ تو ہمک پہ دیم بلکی کنے اگاں نہ؟ بلک زراتون ءَ گوشت، ہدا نگاہ داریت، من و وتی سردار غلام نبی و سردار قاسم خان ءِ لوگ بانکانی ہاسیں بلکاں، من چشیں یلہ چریں بلکے نیاں۔ نوں بلک زربانو دل ءَ سک وش بوت کہ نوں منی کار انشاءاللہ ہمدا بیت۔ نوں بلک زراتون ءَ را بلک زربانو ءَ وتی درائیں حال پہ ایوتی داتاں۔ چہ سردار ءِ نیمگ ءَ مزنیں زر و سورے دات و پرے کار ءِ واستا راضی کت۔ گوشتی، بلک زراتون، پرے کار ءِ واستا اگاں مردم جنگ و کشگ بہ بیت، گڑا آئی ءِ پشپد و سیر و آباد بیت۔ پدا منی تئی عمر و 80 سال بیت، مئے وڑیں پیریں بلک باز دیر ءَ زندگ نہ بیت۔ گڑا بزاں آ بلک مزنیں قسمت والا ایں کہ 90 سال زندگ بہ بیت۔ بلے زانتکاریں بلک ہر وہدا وتی پشپدا چاریت۔ بلے شریں بلک زراتون، سردار غلام نبی ءِ لوگ بانک ءَ را چنت ماہیں؟ بلک زراتون ءَ پسو دات کہ بانک لال جان ءَ را 7 ماہیں۔ بلک زراتون ءَ پسو دات و گوشت کہ نوں چکمات بوگا بس 3 ماہ لوٹیت۔ بلک زربانو ءَ جست کت کہ بانک ءِ نام زاناں لال جان ایں؟ بلک زراتون ءَ پسو دات، ہئو۔ زراتون ءَ گوشت، بلک زربانو ءَ ودار کن۔ زربانو ءَ گوشت، من ءَ شریں گپے دل ءَ اتکگ، اشی ءَ دل ءَ بدار۔ بے ہال مکن، دانکہ لٹ مہ پروشیت و مار ہم مہ مریت۔ بلک زراتون ءَ جست کت کہ چے گپے؟ بس شرک و پال گوشنت کہ کواسے و زانتکارے بلک ہنر ساز ہم بنت۔ گڑا ہمدا بلک زراتون و بلک زربانو نشت، شور و مشورہ کت و اے ہنر سازت۔ و بلک زراتون ءَ بلک زربانو ءَ را گوشت کہ تو انوں برو، ہشتمی ماہ ءَ پدا بیا، بلے وتی درستیں تیاری ءَ بکن و بیا۔ بلک زربانو ءَ بلک زراتون ءِ گوشگ ءِ سرا وتی ملک ءَ شت۔ زربانو وہدے کہ وتی ملک ءَ شت، دیمتر ءَ چے بیت، دیم ءِ ویڈیو ءِ ودار بہ کن ات و سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ الم ءَ سبسکرائب بہ کن ات۔ اللہ ءِ میار ئے۔